പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാരിൽ അലിമ ബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാരിൽ അലിമ ബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാരിൽ അലിമ ബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാരിൽ അലിമ ബി മനം കുളിരാകുന്നു. ജന്മം തന്നത് നീയല്ലേ, മരണമൊരുക്കണ നീ.
ഇലാഹേ തുണത്തായ റഹീമേ അഖിലത്തിനുടയോനേ കാവലും നീയാണേ നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ല നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ല നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ല നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ല നേർവഴി കാട്ടേണേ ജല്ല ജലാലല്ല നേർവാഴി കാട്ടേണേ ജല്ല ജലാലല്ല നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ല നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ല കാണുവാൻ കണ്ണിനു കാഴ്ചകൾ തന്നു കാണാത്ത ലോകം നീ കാട്ടിത്തന്നു കാണുവാൻ കണ്ണിനു കാഴ്ചകൾ തന്നു കാണാത്ത ലോകം നീ കാട്ടിത്തന്നു ലോകൈക രാജാ ലോകൈക രാജാ മുത്ത് റസൂലോരേ അലിറത്തിലെത്താൻ കൊതിയുണ്ട് ജല്ല അലിറത്തിലെത്താൻ കൊതിയുണ്ട് ജല്ല ഇല്ലാഹി ലാഹാ ഇല്ലല്ല മുഹമ്മദ് റസൂലുള്ള ഇല്ലാഹി ലാഹാ ഇല്ലല്ല മുഹമ്മദ് റസൂലുള്ള നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ല നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ല നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ല നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ല നേർവഴി കാട്ടേണേ ജല്ല ജലാലല്ല നേർവാഴി കാട്ടേണേ ജല്ല ജലാലല്ല നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ല നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ല പൂക്കളും കായ്കളും പാറും പറവകളും ആകാശഭൂമിയെ പടൈത്തവനേ പൂക്കളും കായ്കളും പാറും പറവകളും ആകാശഭൂമിയെല്ലാം പടൈത്തവനേ സൂര്യചന്ദ്രാദികളും നക്ഷത്രലോകവും സൂര്യചന്ദ്രാദികളും നക്ഷത്രലോകവും വായുവും വെളിച്ചവും നൽകിയ അല്ലാവേ എല്ലാം നിൻ കുദിരത്താണ് ജല്ല ജലാലല്ലാ നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ലാ നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ലാ നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ലാ നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ല നേർവഴി കാട്ടേണേ ജല്ല ജലാലല്ല നേർവഴി കാട്ടേണേ ജല്ല ജലാലല്ല നീട്ടും നീ കൈകൾ നീ തട്ടല്ലേയല്ല നീറുന്ന ദുഃഖങ്ങൾ അറിയുന്നോനല്ല.
കാണുവാൻ കണ്ണിനു കാഴ്ചകൾ തന്നു, കാണാത്ത ലോകം നീ കാട്ടിത്തന്നു. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു, ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു, ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. അല്ലഫൽ അലിഫു നിളാമ മദ്ഹി അഇല അലി അല അവല സൂതുരി ബിസ്മില്ലാഹി ബദ അൽ ഖാലിഖാൻ. أحمد الله مصليا مسليما على أحمد والآل والصحاب من للآل آل. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. بلغ المداح في أوصافه فما بلغ بالغ معشار ما أوتي بما في البال بال. طه قلبي مذ أتيت وضي الناقى فما تاب أن بداد طه تاليا للتالي تال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. ساب ثابت الذرى من السرى إلى السرى ثانيا ما ثالثا بل ثانيا لم ثالثا. جود من جاد الوجود بجوده جاد الجوى جمعا وفرقا بعد جمع الجمع للرجال جال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. حب حبي حبة في لب قلبي أنبتت حبوبها ما كل حب منه للمحال حال. قل خلي خلة الخذلان خوف الخاتمة خالي الخليلا خاملا وسفي من الخلخال قال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. دم دوام الدهر دائم الحضور والشهود دمت في جنات وصل حالة الأبدال دال. ذرعي لن ذا الهوى مع الأحباء بالنوى زد عن القلب الهوى واترك من الأنزال دال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. رب رب ربه لم يعرف ولم يرب ربيبه لكن ظل القوم بالآراء رال. زر ضريح المصطفى وزد إقامات به زرت حميم زاويا عن قلبك الزلزال زال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. سلسبيلا
صار فيه سيد السادات سر سلسبيلا تسقى في الحالات كالسلسال سال شل شريعة ولا تفشل إذا الشريعة شرعة الشافعي أو فؤاد كلف شال شال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله سمعن الدنيا وضرتها ولا تفطر إذا صمت إلا حضرة الرحمن بالوصال صال ظل من لم يرض بالقى ظل فلا عليه ضاق ضاق عيش من بعدم الذكر للإفضال ضال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله طب من طبيب حاذق داء الفؤاد طالبا توبى بطابا طاب للأبطال طال ظل ظل ظلت ظل الظل لا ظل له ظلا ظليلا ظللا غمام في المظل ظال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله عين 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 حق عين أعيان فما عين ترى عبدا عديلا من إلى المعالي آل غيص غيب غوص عالم غياص الأصفيا غين قلب غاب عن حب من الأشغال غال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله فاء فيء للذي فاء وفاء وعد من فال فيل فاتحا منه لنا الأقفال فال قاف قرى قربان قرب قاب قوسين قرى قاف والقرآن قولا قائدا الأثقال قال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كافها يا عين صاد قد كفى لي من قفى كافيا كل الأمور كثرة الأشكال كان لام من لام هوى من لام لام له فما لام إلا أن في أذني وقرا لام لال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ميم وحميم ودال ما لأن كل المقام مقام أو أدنى اختفى الشعور للكمال مال نون حكت أثناءها ثناء من حواجب نونا حكت نونا رأى ذو النون مما نال نال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
الله محمد رسول الله وحل سلمى سلمت أحبابها من السوى وحل ما منها ولايات على المنوال والهاد هداه قد هدى من اقتدى سبل الهدى هدى شفيعا شيبت بي فاستقم ما حالها لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله لا حنورها لمن لا إلى غيري يميل لا عيال لا إلال يا إلهي صل سلم مع تحيات على ياسين سر الذات ما استهتر أولياء ليال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله آناءها والآل والأولاد والأصحاب والأبدال والأوتاد والأقطاب ما الختام تام لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله പ്രവാചക റസൂലുള്ളാ തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോ പലവിധ ജബുകൾ കണ്ട നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു പ്രവാചക റസൂലുള്ളാ തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ ജപുകൾ കണ്ട നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു പറ്റമാടുകളെ മേച്ചിടുന്ന പുതുമ ഒരുമിച്ചു അലിമാബി വലിയവർ പേരുമാ ഒരു ദിനം മേച്ചിടുമ്പോൾ ഉള്ള കഥ മഹിമ മഹിമ പൊൻ പുതുമ പുതുമ പൊൻ മഹിമ മഹിമ പൊൻ പുതുമ പുതുമ പൊൻ മഹിമ പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോ പലവിധ ജപുകൾ കണ്ട നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു Oh, oh, oh.
നബിയാരെ നേരെ അടുക്കുമ്പോൾ മൗത്തുക്കൾ നബിയാരെ നോക്കുന്നു. അരുമപ്പൂ റസൂലിനെ വേഗം അവർ മൂന്ന് മലത്തിക്കിടത്തി നെഞ്ച് കീറുന്നു. കീറിടുന്ന നെഞ്ചിൽ നിന്ന് ഹൃദയത്തെ എടുത്ത് കറുത്തൊരു ഈണക്കട്ട കളഞ്ഞവർ പുറത്ത് കാഴ്ച കണ്ടിറങ്ങലത്ത് ഓടി വീടിനകത്ത്. ഹലീമാ പിന്നടുത്ത് കഥയാകെ ഹലീമാ പിന്നടുത്ത് കഥയാകെ വീരുത്തി അടുക്കും മുമ്പവർ നബി തന്റെ ഹൃദയത്തിൽ ഹിമവെള്ളം കൊണ്ടു കഴുകിയിടുന്നു. അരുമപ്പൂ റസൂലോരെ കൽബ് ശുദ്ധിയാക്കി പിളർന്നുള്ള സ്ഥലം മുറിക്കൂട്ടുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ ഹലീമാ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ ജബുകൾ കണ്ട നബിയാരിൽ ഹലീമാ ബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ ഹലീമാ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ ജബുകൾ കണ്ട നബിയാരിൽ ഹലീമാ ബി മനം കുളിരാകുന്നു. صلى الإله على ابن عبد الله ذي خلق بنس الله كان عظيما فضلا غليظا لم يكن بلينا برا رؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما فأتاه جبريل الأمين نديما فَيَعْلَتَكَ فَاهُ جَاءَ كَرِيمًا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا مِنْ رَبِّنَا يَدْعُو الْبَرَى تَعْمِيمًا فَهَدَى يُعَلِّمُ دِينَهُمْ تَعْلِيمًا ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبا به نجم الظلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعطفا لجميع خلق محسنا ب
ബിശരീഅത്തിൽ ജദ്ദിൽ അലി മുതദയ്യിന അഅനി ഖലീലല്ലാഹി ഇബ്രാഹീമ സല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമ യൂലി മുതീഅൻ ജന്നത വനഈമ വഅസാതഹു ദാറർദ വജഹീമ ലില്ലാഹി സംബഹ ഹാദിസൻ വഖദീമ ത്വാഉ സുഹറത്തി ഖുദ്സിഹി മക്തൂമ സല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമ ഖബില സുആലി ലിമൻ അതാഹു അദീമ യർജൂഹു യുഅതീഹിൽ മറാ മജസീമ മന്നൻ അബാഹു വഗീബതൻ വനമീമ മജ്ബൂല ജിസ്മിൻ ഫിസ്സഖാഇ വസീമ സല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമ മൻ ഇൻദഹു കാന നബിയുൽ മുൻതഖബ് മിൻ കുല്ലി ഖൽഖില്ലാഹി മഹബൂബൻ നഹബ് فسعادت علما وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طيبة كافر حتى ارتلع أولادها عادت كما أهد وقى فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قبيما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل
ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نظى يمناه يضحك والشمال إذا بصى يبكي ويحيى والمسيح ومن حلى ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع واهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوم صلوا عليه وسلموا تسليما جامك عدى الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما صلوا عليه وسلموا تسليما بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما صلوا عليه وسلموا تسليما وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما صلوا عليه وسلموا تسليما إذ ذاك يدعو الله طه قائل مروية تسليم علينا شامل بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما صلوا عليه وسلموا تسليما وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبلغها تفهيما
സ്വല്ലു അലൈഹി വസല്ലിമോ തസ്ലീമാ. ഫീ ഖാബി ഖൗസൈനി ദന ഔ അഖ്റബ മിൻ റബ്ബിഹി ഹാദാ നബിയുൽ മുജ്തബ. فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسنيما. صلوا عليه وسلموا تسليما. ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا. خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما. صلوا عليه وسلموا تسليما. ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر. في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما. صلوا عليه وسلموا تسليما. يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المعتزي لجنابكم. يرجو العطاء على البكاء ببابكم والدمع من عينيه سال سجيما. صلوا عليه وسلموا تسليما. لا من كريم مثلكم للمرتجي في من ملا قبلا ولا في من يجي. وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كظيما. صلوا عليه وسلموا تسليما. ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين. من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما. صلوا عليه وسلموا تسليما. إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ري النشره. أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما. صلوا عليه وسلموا تسليما. فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر. ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما. صلوا عليه وسلموا تسليما.
يرجو غريق بالذنوب محبكم أتوقظه وعنه راضي ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعتي كنتم لديه زعيما صلوا عليه وسلموا تسليما وادخول جنات إليها سابقا مع فائز مداح طه لاهقا وممات سعد بالشهادة ناتقا متجنبا عن اللعين رجيما صلوا عليه وسلموا تسليما صلى الإله على النبي وسلما دئبا كما أبدى الرشاد وعلما أعداد كل مكونات كلما حج العتيق وزمزم وحتيما صلوا عليه وسلموا تسليما أزكى الصلاة بالسلام تعترت تغشى شفيع المذنبين تكسرت عمت وآلا والصحاب وبشرات فاحت كمسك يطرب الخيشوما صلوا عليه وسلموا تسليما وعليك حبا يا رسول الله من عند ذا العاصي صلاة الله ما ها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما صلوا عليه وسلموا تسليما നേരം മഞ്ഞും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാം വഴിയാമിത്രം നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാം വഴിയാമിത്രം വക്കഞ്ചിലും പതിനേഴു വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാക്കൾ മുസ്തഖീം കൊതിയായി ഞാൻ പാടും തേടാ നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി ഗോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ ഗോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ
നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ. കരയില്ലാത്തൊരു കരുണക്കടലെ കനിയണ രഹമത്തിന്നിൽ കഠിനതാപ മാപ്പടിയെന്ന് തരണകി സാബിലന്ന് ഹയാത്തിലും ഫിറാക്കിലും കരുണാവാരിതിയും പ്രജായില കൃപാനിധി ഉള്ളിലലിന്ന് ചേർന്ന് തേടാ നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി. കർമ്മപ്പിട കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ. കരളുള്ളിലീമാണ്ടേ കണിക കെടുത്തല്ലേ. കർമ്മപ്പിഴ കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ. കരളുള്ളിലീമാണ്ടേ കണിക കെടുത്തല്ലേ. പാപം മുഴുതോളം എന്നാലും കുഫറാനല്ലേ അല്ലാ. പാപികളെ കരകേറ്റി ഹിദായത്തേ വഫാത്തിലാം പുഞ്ചിരി മുഖമിൽ ചേർത്തുമടക്കം തരണേ. വാബിയായിലാഹിനി മുമ്പിൽ അമിക്കും ഞാനേ. തേടാം നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാം വഴിയാ മിത്രം. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാം വഴിയാ മിത്രം. വക്കഞ്ചിലും പതിനേഴ് വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാത്തുൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും. തേടാ നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി.